عزوز سلام تنبصحكم زغبركم تعذبتي كمية تمسين اللهم صوني عصر تشمون تتكمت ساعة الشاعة تمشي سدلوز حقرون أهقرون زينتات حزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم يرمياس قبر العلي بقدام النت أرستاتو مولد النبي لومي بالعل معرك تخبيرو أب شمان نقوس لعلي نوزوا سرجغا نميتنا حموشتن زيغاتات مريت إسا تعدلو أب نوزوا من دفرا بولك أن بعد نزكانت فتاة مقرب تصبو وصي ترخيبو روسيا مسنيتو تنحى دبلوماسيا وزمدناتات كاب زمت بعت حدار كم تدسكلو أفليتا منقص تشاينا أبز حلف ورحنا حاسة زكادو فتنة لعل فتنة دمتي زقو عزمي سهل كم زي كون أفليتو أب أمريكا لعل فرقة كابت بابلات بوليس فتسام قتلتك كي تحبره تستيرو كم بسرف تقالعو أب زرزراتو مولد النبي لومي عصر تشمون تتكمتي كلتا شان عسران حدن مالت عصر تغلتا ربيع الأول شحن 443 هجرية بالعل معرك تخبيرو مولد حستو سليمان عثمان عبه ملكة أبصاب كغربوي مرحبا بالقادمين مرحبا بالزائرين مرحبا أهلا وسهلا بالضيوف المدعوين مرحبا بالقادمين مرحبا بالزائرين مرحبا أهلا وسهلا بالضيوف المدعوين بالضيوف المدعوين بالضيوف المدعوين ساحنا بقدومكم مزلو قطعتات مخته كوفيد 19 بوسون تصادفو إمامات مساجدن مشايخن كاب ساعة 9 نغو أب أسمرا أفدق جامع الخلفاء الراشدين زي تقبرنا أستات حاد ساعة فرقا ذكر بعل بRTV بقطة تفنيوم أبو منبر قباء إسلام أوقاف كتما أسمرا أتو محمد سعيد بشير أب زسمعو قال انكو عبد صحنا دحر مبال مزلو قطعتات مخته لبدا كورونا فيروس تسنبل مولد النبي بRTV بقطة مفناو نفس وكف مسلم أبيتو كوينو نخبعلو كمز حقزة بمتكاسة نزمت عمت سناي من يوتهم قليصهم أقدمي باسم أبالات كوباء إسلام أوقاف كتما أسمران بمغنيات تسنبل زخري مولد النبي محمد صلى الله عليه وسلم انكو عبد صحنا أبزحكم كبل سمع عنا حقو سنباتان وسل يقولون نملا حزبي إرترا أوشت الوطن المسلمين عالم ما بحافشة يوهانا يبل زمزل العامت إذا قذاف حمام كورونا فيروس كابقت مريت فيه كم نايك أدمنا كم كل عابي مسنيشتو بهانكو تاك صبيت بلنا كان تكبر لربنا لمن دعون الله نهاجرنا سقطاتن شيشاين كفسسنا مفتي إرترا شيخ سالم إبراهيم المختار أبز اسمعوه مدرة دما نهايمونتاوي ترجمن رزنة عيد مولد النبي زملكة استمرو دحر مغرب لبدا كورونا فيروس بملئات كساب زبنن ندحنتنا نزوصو ممرحيتات بمخبر قبوط انقاغتات كنقبرن كنتحقاقزن بمزخر أبوشتن وصان زركب هزب إرترا بحفشا مسلمين دما بفلاي كومون حيلتات مكلها الإرترا يوهان أوم قليصوم وهذه قبسات من أنوار سيرة النبي إذا قال كابتي برهان زخنة تاريخهم سناي تبايوم إيو نحناون أسرهم كنكتلن ندكنا إذا بلد زخنة تبايوم جرنا كن كسكسو من يقبأنا كبرات تساتفتي نبدا حمام كورونا فيروس أسكأنتو كنزلوو كوينو قبوء زخنة انتاقتات ندام مالأنا نزحمام كم نمر وسيدنا كل مكتو يقبا قال سبات أبقال مساجد نزي قبوء زخنة قطعتات مكل خالك تحسوه يرأيو سلذي بمجمريا نابربين وكل بدحرقون دحنتنا التوهبي ممرحي كي تهكنان كي سلتونا نخبر اتمنتايسي إذا فيروس زي هكان زي سلتوهم كوينو نابتم شلل زبلو باب سلزرحولو كلخفم تقولو عبي سلزخوني أما دمنمتا نمنستر زيانا نخلقي عمات نزي بقد تازفنو مدد مسقانا نقرب نخلو هزبي إرترا
أوشتن دقن نحيلتات مكلخالن نمسلم علم يوهانا نبل يا الله نهاجرنا حلولنا إتيد لقس كلنا مأريا زي بلوش شاي عقبلنا وسخلنا نحن في سكاتات سلام سنيتن حولنتن من الأمن والتآلف والإخاء أتتصنبل تمهارو أبيات القرآن كتما أسمرا بزغربو أناشيد مالت مزامور كمون جلتات مدائح بزغربو مسنادوتات معريقو نيروم نبي السلام عليك السلام وآل وصحب سادة كرام ألفت القلوب وصلت الأرحام رأفت رحمت رعيت الأيتام نبي السلام عليك السلام وآل وصحب أب شمان نقص لعلين وزبا سرجعه لومي عصرت شمونت تكمتي شمونت دك نسيون زركبوم 250 زدلك قطعة زمالو تولر تعدي مريت إسات عديلو أب كفل حرشان مريت زوا ماكل حلافي أنفر مريت أتو مكون مايل أنت مسرح أب كلت أبري كايد كمزلو متكاس أب زك قدام إبره أب وش تعدي أب زلو هاقوف بوتاتات وت أنت داليو يعدل كمزلو أتكلا إبرها أب زدلي مسرح مس تتعافك عدل مخانو أبريهو بمسارات أواج تتكاملت مريت قطر 50 شمونتن هزبار شحنت شعات 294 مريت كشيت كونه كل وقت كم زي فكر زحبر أتو مكونن نفس وكف زيجا مكتالو كعزز تلابيو حلافن وزبا سرجغا أتو كفل مريم قبر مسكال بوغانو بستفلاليا مخنيات تدناغيوز أنح مسرح عدلات مريت إيسا شما نقوس لعلي بمجمارو يوهانا دحر مبال كابزي مسرح تاريفهم زلو أبك أتسالي زدلي مسرح مستتعافك عدلو مخانو محبيرو مسرح معدالت إيسا ببدرجو أب كل من محضرات كابي كغص المخانو كابج أنفر مريت زوبا مأكل استرخبا حبريتان السر بعصرت شدوشة تكمتون أب نو زوبا سرجغا من محضر كابي مبادرو كلتميتن شمونتن دك نسيون زركبوم حموشتميتن 7 شدوشتن تولر تعدي مريت إيسا معدالو يذكر حبريتا كاب منستر طعنا لومي أب ممرمريك مدبرات زوا مأكل بس سجبره ناي لابراتوري مرمراتات كل تزيجاتات كابسمرة بكورونا فيروس ملكافون ترجعيت الله بس مسرت تقللا قطر بكورونا فيروس تلخفو زيجاتات كساب لومي شدش تشحن شعات 270 شدش تنبت حلو شدش تشحن شدش 270 شعاتن كابزيا محاوي مستفانو 4 حمشتن بمستفليو 54 دمه جنا أب هوسبيتالات تعاقبهم زركبيهم منستر طعنا 10 شمون تتكمتي كل تشحن 20 حدن أب نوزوا من دفرة بأبنتوين قربت زكاة نتفتات مقرب تصبو وتسيت يركبوا سلزلو حبرة تسبب بكابيو كسعبوه من محضر نايت نوزوا تسويعو كاب قدمي 10 عامات جميرو أبنتو قرابي أتو أبراهام تسفازجي أب كابي در أنتو ماي كومل أب استبها لبوتا نستخلو أقرابن فرتاتن نمعزا بعصرت حموشة تكمتي أب استود دبعودت حلافو كتابو لمعات نوزوا من دفرة أتو ما أكلة تسفا ميكائيل بدرجة عدن ولكن زكاة نتفتات مقرب وتسيت هاوس لزخونة نمتبعو كسرح مسنحون كم زغط الانجليتو أبنتو قرابي أتو أبراهام تسفازجي كاب كلتشن 10 حدن أستات 3 هكتار أداف مريت زاليون نديقون زتخلو لعلى شدوشتشه مبوكلو أقرابن ناي فرقات كلتن بز قبرلو قبو مكتال حلوان زاقيت أب صبو درجة بتحلو نيرينا أب زهابو حبريتا أتو أبراهام تخناقينو زعبيو أقراب أبرستي أب قرمان مرقان كوابي زلو أستواتو كتابو ربحتاتون يرخبولو كم زلو متكاس تمساسال مدبات مقراب ببكوابيو كسسن تلابيو أب نوزو بعد غيح نبرتي من محدار كبابي حينبان أبالات هجراوي محبر منسياتن تمهرون نوزبان زبصح أكل صدر سواتن أب مكلخال هجر زركبو جيجانون بوفر عتيدوم توفره مغتصل تنايتي عمت متذكر تمساسالي وفراتات مخانوز تغسه أم محداري من محدار كبابي حينبا أتو جمال محمد شفا زاقيت 285 نقول بسب بموفر جرهو لعليك 20 صدرابيتات كم زعزدون اتسرح قصال مخانون قليتو أب توفرا استساتفا منسيات بوغنوم نصقما سدرابيتات بستفلالين نتفتات كحجزو مصنوحن بمتكاس ازي اب عصيد زغبرو وفرادما اكلناتو مخانو ابريهم إذا خمزيلون كله أب زوا مأكل أبالات زباس رايت أب نوزوا بريخ أب 4 هكتار سزر اسجن بوفرا عصيدوم زي خبركم تعذبتي الصعب أهجروا زيناي
መንግስቲ ሩስያ ምስ ኪዳን ሰሜን አትላንቲክ ማለት ኔቶ ጸንሖ ዲፕሎማሲያዊ ዝምድናታት ካብ ዝመጽእ ባሕቲ ሕዳር ከም ዘደስክሎ ሎም 18 ጥቅምት አፍሊጡ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሰርጌይ ላቭሮቭ ኣብ ዝሃቦ መግለጺ ከም መልሰ ግብሪ ናይቲ ኔቶ ኣብ ልዕሊ ሩስያውያን ዲፕሎማሰኛታት ዝወሰዶ ካብ ብራስለስ ናይ ምስጓግ ስጉምቲ ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ናይቲ ኪዳን ዝርከብ ዲፕሎማሲያዊ ቤት ጽሕፈቱ ዓጺው ምስቲ ኪዳን ጸንሖ ዝምድናታት ብምምድስካል ከም እተወሰነ አፍሊጡ ኔቶ ብስለያዊ ንጥፈታት ንዝኸሶም 8 ኣባላት ዲፕሎማሲያዊ ተልእኾ ሩስያ ኣብቲ ኪዳን ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ጥቅምቲ ከም ዝሰወጎም ይዝከር መንግስቲ ሩስያ ኣብቲ እዋን ዝምድና ክልቲኡ ወገን ንምሕያስ ንዘካይዶ ጻዕሪ ዝቆጽ ክብል ንስጉምቲ ኔቶ ኮኒንዎ ምንባሩ ኣይርስዓን በዚ ድማ ምትፍናን ሩስያን ሃገራት ምዕራብን ዝኸፈ ኣንፈት ክሕዝ ከም ዝሰግእ ተንተንቲ ህሉ ኩነታት ይሕብሩ ኣለው መንግስቲ ሩስያ ኪዳን ሰሜን አትላንቲክ ማለት ኔቶ ኣብ ከባቢ ዶባት ሃገሩ ዘካይዶ ወታደራዊ ንጥፈታት ተውታኺን ንጥፈታት ሃገሩ ስጋት ምዃኑ ብምግላጽ ደው ክብል ክጽውዕ እንከሎ ኔቶ ወገኑ ሩስያ ኣብቲ ምስ መሻርክተይ ዝበለን ዩክሬንን ኣባላት ባልካንን ዘዳው ከባቢታት እተካይዶ ልምድታት ከም ዘስግኦም ብምግላጽ ክቋረጽዩ ክጽውዕ ጸኒሑ መንግስቲ ቻይና ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኒኮላሳዊ ኣጽዋር ዝተዋደደሉ ልዕሊ ፍጥነት ድምጺ ናይ ዝጓዓዝ ሚሳይል ፈተነ ከም ዘካየደ ዝተጋውሐ ዜናዊ ጸብጻብ ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ ኣፍሊጡ መንግስቲ ቻይና ሎም 18 ጥቅምቲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ወርሒ ነሓሰ ዘካየዶ ፈተነ ከም ዘየለ ብምንጻር ኣቐዲሙ ኣብ ወርሒ ሓምለ ዘካየዶ ድማ ናይ ሚሳይል ዘይኮነ ኣብ መጓዓዝያ ጠፈር ናይ ዘገልግል መንኮርኮር ከም ዝኾነ ነጺሩ ኣብ ኣሜሪካ ዝመደበራ ጋዜጣ ፋይናንሻል ታይምስ ኣብ ናይ 16 ጥቅምቲ ሕታማ እሙናት ንዝበለቶም ምንጭታት ብምጥቃስ እቲ ቻይና ኣካይዳቶ ዝበለቶ ፈተነ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝጓዓዝ ሚሳይል ንኣህርታት ጸጥታን ስልያን ኣሜሪካን ከም ዘሰንበደ ምቅላሓ ዝዝከር እዩ እታ መጽሔት ንሕትመት ዝበቃ ጸብጻባ ንሓሙሽተ ምስቲ ጉዳይ ቅርበት ከም ዘለዎም ዝጠቐሰቶም ምንጭታት ምርኩስ ዝገበረ ምዃኑ ብምሕባር እቲ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝጓዓዝ ሚሳይል ቻይና ኣቓልቦ ኣብቲ ዓውዲ ዝነጥፋ ኣህርታት ኣሜሪካ ከም ዝሓበ ኣጋዊሓ ንቻይና ከም ስትራቴጂካዊ መቐናቐንቲ እትጠቕሲ ኣሜሪካ ኣብ ምምዕባል ኣጽዋርን ጠፈራዊ ምርምርን እተካይዶ ምንቅስቓሳት ብጥቡቕ ከም እትከታተሎ ጸብጻባት ይገልጹ ኣሜሪካን ሩስያን ኣቐዲመን ናይ ሓሙሽተ ዕጽፊ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝጓዓዝ ሚሳይል ዕውት ፈተነ ከም ዘካይዳ ምሕባረን ዝዘከሩ ጸብጻባት ሓያላን ሃገራት ኣብ ቅድድም ምምዕባልን ሸመተን ኣጽዋር ተሸሚመን ምህላወን ይሕብሩ ኣብ ኣሜሪካ ልዕሊ 50 ሚታዊት ካብቲ ብኣባላት ፖሊስ ዝፍጸም ኣሰቃቂ ቅትለት ከይተሓበረ ተሰቲሩ ከም እትተርፍ ኣብዚ ቀረባ ግዜ ዝተኻየደ መጽናዕቲ ሓቢሩ ብመሰረቲ ኣብ መጽሔት ላንሰንት ተሓቲሙ ዝወፀ መጽናዕቲ ካብ 1980 ክሳብ 2018 ኣስታት 40 ሰባት ብኣባላት ፖሊስ ኣሜሪካ ከም እተቐትሉ 55 ሚታዊት ካብቲ ፍጻሜ ድማ ኣብ ወግዓዊ ጸብጻብ ናይቲ ሃገር ከም ዘይሰፈረ ኣብ ተፈሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጸለምቲ ኣፍሪቃውያን ኣሜሪካውያን ልዕሊ 3 ዕጽፊ ናይቶም ብኣባላት ፖሊስ ዝተቐትሉ ጻዓዱ ኣሜሪካውያን ምዃኖም ተገሊጹ ብዘይካዚ ገበናት ቅትለት ዝፈጸሙ ኣባላት ፖሊስ እቲ ዝግቦም መጽናዕቲ ከም ዘይወሃቦም እቲ መጽናዕቲ ኣነጺሩ ክፍላተ ሃገር ኦክላሃማን ኣላባማን ዝለዓለ መጠን ቅትለት ዝረኣየለን ምዃነን ኣብቲ መጽናዕቲ ተጠቒሱሎ እዚ ዝያዳ ኣብ ልዕሊ ጸለምቲ ዝዛዘቦ ቅትለት ኣብ ኣሜሪካ ንዘሎ ዓሌታዊ ኣፈላላይ ዘመልክት ምዃኑ ቅርበት ዘለዎም ወገናት ይጠቕሱ ቱርኪ ወተሃደራዊ ዓቕማ ንምድንፋዕ F-16 ዝሰሜታ ዘመናውያን ነፈርቲ ውግእ ካብ ኣሜሪካ ንምሽማት ትዛረብ ከም ዘላ ፕሬዚደንት ጣይብ ኤርዶጋን ትማል 17 ጥቅምቲ ኣፍሊጡ ቱርኪ ነዚ ሓድሽ ናይ ዕድጊ መደብ ተውፅእ ዘላ F-35 ዝዓይነተን ነፈርቲ ውግእ ካብ ኣሜሪካ ንምሽማት ኣቐዲማ ዝበፅሓት ትውዕል ድሕሪ ምስራዝ እዩ እቲ ሃገር S-400 ዝተባህለ ዝተራቐ ጸረ ሚሳኤል ካብ ሩስያ ድሕሪ ምሽማታ ነቲ ስጉምቲ ዝተቃወመት ኣሜሪካ ነቲ ናይ ቢልዮናት ዶላር ስምምዕ ከም ዝሰረዘቶ ይዝከር ይኹን እምበር ኣሜሪካ ነተን F-16 ዝተሰምያ ነፈርቲ ውግእ ንቱርኪ ንምሻጥ ክትሰማዕ ከም እትኽእል ፕሬዚደንት ኤርዶጋን ገሊጹ ዘሎ ወተሃደራዊ ዓቕማ ከተማዕብል ዝዓግታ ከም ዘየለ እትሕብር ቱርኪ ተወሳኺ ጸረ ሚሳኤል ሩስያ ክትሽምት ካብኡ ሓሊፉ ድማ ምስ ሩስያ ብምትሕባር ነቲ ኣጽዋር ባዕላ ከተማዕብሎ መደብ ከም ዘለዋ ክትገልጽ ጸኒሓ ጸረ ሚሳኤል S-400 ጸጥታዊ ስጋት ከም ዝፈጥረላ እትሕብር ኣሜሪካ ኣቐዲማ በቲ ጉዳይ ኣብ ልዕሊ ቱርኪ እገዳ ከም ዘጽደቐት ኣይርስዓን ሓይላን ሃገራት ኣብ ምምዕባልን ምሽማትን ዘመናዊ ኣጽዋር ዘካይዶ ዘሎ ውድድር ኣጉራዊ ጸጥታዊ ስጋት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ወተሃደራዊ ወኪላታት ይጠቕሱ ኣሜሪካን ካናዳን ኣብ ሳልስቲ እዚ መራኽብ ውግእ ብማያት ደሴት ታይዋን ምሕላፈን ቻይና ኮኒና ቻይና ነቲ ብልኡላዊ ግዛኣታት ዝተኻየደ ምንቅስቓስ መርከብ ውግእ ተኽታኺ ክትብል ብምጥቃስ ክልቲአን ሃገራት ጸጥታ ናይቲ ከባቢ ንምዝራግ ዘካይዶ ዘለዋ ንጥፈታት ከቋርጾ ፀዊዓ
እተስጉምቲ ነቲ ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝመንቀልዩ ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ተፈጢሩ ዘሎ ዘይመቀዳው መሊሱ ዝዓርግ ምዃኑ ምስ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይጠቕሱ ኣሜሪካ ኣብቲ ማያዊ ኣካል እተካይዶ ተደጋጋሚ ምንቅስቓሳት ህላዋ ኣብቲ ከባቢ ንምውሓስ ከም ዝኾነ ቻይና ክትወቅጥ ጸኒሓ ኣሜሪካ ንፖሊሲ ሓንቲ ቻይና ከተኸብር እትጽውዕ ቻይና ኣብ ጉዳይ ደሴት ታይዋን ይኹን ሆንግ ኮንግ ንእትገብሮ ምትእታው ብትሪ ክትቃወሞ ምጽናሓ ይዝከር ኣብ ክፍለ ሃገር ኬራላ ናይ ህንዲ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋታት ዕለቕልቕን ምህማን መሬትን ብውሕዱ 21 ሰባት ከም ዝሞቱ ተሓቢሩ በቲ ሓደጋ ሓያሎ ካልኦት ድሃዮም ከም ዝጸፍአ ዝገለጹ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ቁጥሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ ኣብ ልዕሊ ኣባይትን ካልእ ታሕተ ቅርጽን ብዝወረደ ዕንወት ብኣሽሓት ዝቑጸሩ ብዘይ መጽለሊ ከም ዝሰረፉ ዝጠቐሱቶም ሰመዚ እቲ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ንዝመጽእ መዓልታት ክቕጽል ምዃኑ ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ስለ ዘሎ ዝወርድ ክሳራታት ከይውስኽ ከም ዘስግእ ኣፍሊጦም ኣብ 2018 ኣብታ ክፍለ ሃገር ብዘጋጠመ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 400 ሰባት ከም ዝሞቱ ልዕሊ 200,000 ድማ ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ናይ ሽዑ ጸብጻባት ይሕብሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ማእከላይን ሰሜናውን ቪየትናም ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕለቕልቕን ምህማን መሬትን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ሓደጋ ብውሕዱ 3 ሰባት ከም ዝሞቱ ክረጋገጽ እንከሎ እቲ ቁጽሪ ክዛይድ ከም ዝኽእል ይእመት ኣሎ ብዘይካዚ ልዕሊ 1,000 ኣባይትን ካልእ ታሕተ ቅርጽን ከም ዝዓነወ ሓያሎ መስመራት መጓዓዝያ ድማ ከም ዘዕለቕለቐ ዝገለጹ ሰመዝ ናይቲ ሃገር ሰፊሕ ከባቢታት ተኸርዲኑ ከም ዘሎ ኣረዲዮም ዜና ንምዝዛም ኣርእስታቱ ከዘኻኽረኩም መውሊድ ኣነቢ ሎሚ ብልዑል ማዕረግ ተኸቢሩ ኣብ ሽማ ንጉስ ላዕላይ ንዞባ ሰረጀቓ ን105 ዜጋታት መሬት ጤሳ ተዓዲሉ ኣብ ንዞባ መንደፈራ ብውልቅን ብዓድን ዝካየድ ንጥፈታት ምግራብ ጽቡቕ ውፅኢት ተረኺቦ ሩስያ ምስ ኔቶ ጸንሓ ዲፕሎማስያዊ ዝምድናታት ካብ ዝመጽእ ባሕቲ ሕዳር ከም እተደስክሎ ኣፍሊጣ መንግስቲ ቻይና ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ዘካየዶ ፈተነ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝጓዓዝ ሚሳይል ከም ዘይኮነ ኣፍሊጡ ኣብ ኣሜሪካ ልዕሊ ፍርቂ ካብቲ ብኣባላት ፖሊስ ዝፍጸም ቅትለት ከይተሓበረ ተሰቲሩ ከም ዝተርፍ ተቓሊዑ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብሩኽ ምሸት